جارم تا نامش گرفتم دیگه. لایق شی ندارن دیگه. یعنی ایش هم بگو، یعنی ایش از ریزه بیری، ایش از کته بیری. السلام علیکم بیننده‌های خوب و نازنین، امید مونم که جور باشین، خوش باشین، در هر جای که استین، در هر سر دنیا که استین، جور و سلامت باشین. مو از دعاهای شما جور تیار هستیم. امروز شما دوستا در چینل روزی نلی باز دوباره خوش آمدید موگم قد یک نو ویڈیو خو. امروز دوستا که است 6 دسامبر، یک روزی خوشی بود بلده از ما، روزی چیزی سالگیری عرسی من. بس ما اورم نگرفتم، از خاطر که ایرام دور است، بس مادرم میگن آمده نمی‌تونست، کم طبیعت شم صحیح نبوده. بس امروز که آمده، بس یک ریزه کیک هم آوردم، همراه ازنا که است ما کٹ کنم. بس باشین دوستا، او ویڈیو مرم توخ کنه، تا آخری ویڈیو باشین خود از ما. بس امروز 14منه سال عرسی مو است دوستا، بس برار کنار میمانی کدم، بس یک دانه کیک هم خواستم، بس گفتم بیل کیک هم کٹ کنم، ای سالگیری عرسی مو هم شنه. خدا تمام رو گفته شی چیزا کنه، آسوده کنه. ای دیگا است، اینجی کم حلوای گاجر پخته کدوم بریزنا، ترکاری کدوم، چاول ترکاری. بس دیگه ای دیگ بخار شی، یخنی منه شی. بس دوستا موگفت شمو د ایام چیزا کدین، نه، مو د ایام نگرفته، مو قسم مفهمی. ایام فاطمیه ره خدا شی مفهمی، تمام میره چیز منه مفهمه، دمزی روزا که است آدم متر چیزار نمیگره. بس ای عرسی را مو د 3 تاریخ گرفته بودی، 3 دسامبر. امی تر بس 4 تاریخ مو خیش میمانی کدی، ولیمه گرفتی، سوری، 4 تاریخ، 5 تاریخ امی تر چیزا کدی، خیش میمانی کدی. بس 6 تاریخ بس ما بیریر کوی کدوم. بس اینجی که است چیزا مسته، امی سالگیری عرسی خم گرفتم دیگه قد همراه ازنا. یک ریزه امی تر کیک خواستم، بس برارم گنام بود، گفتم بیل میرم مینچ کٹ کنی دیگه. تشکر مونم از پوره شمو، از پوره دوستا، از پوره خوارای خو، از پوره برارای خو که شمو سپورٹ مونین مر، یک جهان تشکر. بس دیگه چیزای شی پیشنه روز شی تیار کدم، بس صرف امی سلاد ملاد چی بود، بس گفتم بیل اینار تیار کنم. امید مونم که ازی برنامه از ما خوش شم بایه. جلدی تایم نان خوردو شده، بس ما ایش درو دیگ می‌گیری دیگه که ببری بری خانه. چاول مو هم دم شده آلی، برنج هم دم شده دیگه، قرمه هم پخته شده. بس امزو د شیرنی که استه ما کسټر پخته نکدم، بس از خاطر نونو نتنستم. بس گفتم بیله می حلوای گاجر پخته کنم، خوب استه، کم فایده هم داره، برای معده هم خوب استه. جی هر دو آبی جان مو شیشتن بله ټیبل، بله چوکی که نان بخورن درو. بیشی بچیم، کالای خو توخ کو چند رنگه. بس زیاده امو تر هم که خانه آدم مهمان مایه، چیز مایه، مطلب آدم کلو خوشحال موشه. بس ما خود ما کلو خوش موشنم، خاص کر امی خانوار یکیم گینا، از خانوار خسر ماترم گینا که ماین، بس خوشحال موشم زیاد. بس امی آلی دیگه خوردن تقریبا دیگه، بس ما اینجی گشنه شدم زیاد. بس اینجی درو ما خودم گفتم بیل بیشیم بخورم، جای شی هم خالی. جور باشین دوستا، یک جهان تشکر از شمو که شمو ویډیوهای عروسی برار مره مطلب لایک کدین، خوش کدین، کامنت های خوب خوب کدین. تشکر یک جهان از شمو. بس آلی نان خورده شده دک، بس میوه ره دیگه آتیم از نا آورده. بس آلی ما ایش درو میوه می‌گیرم که خانه ببرم برای دیگه. دست شی درد نکنن. بس امیتر کریډ والا آوردد، بس ما اونا ره د بیرو ایشتم، کم کم امیتر درو منه غوریا می‌گیری. بس اینجی دوستا جای شی هم خالی. امروز بخیر 14م سال عروسی مو شدک که عروسی مو بخیر 14م سال شد دیگه، 14 سال. بله 14م سال استه، 13 سال شی پوره شد. بس امزو یک کیک هم خواسته بودی، همراه ازنا گفتم میره کټ کنی. باز امیتر گفته شی عمر انسان امیتر تیر شده رهی، آدم هیچ نمفامه. کشکی انزی چیز شونه، کشکی انزو چیز شونه، کشکی فلانه عرسی بایه، کشکی فلانه برتډې شونه، کشکی انته شونه، کشکی اونته شونه. بس کشکی دیگه زندگی آدم امیتر ختم شده موره، آدم هیچ خبر نمشه. عالم که استه 13 سال فکس شد عرسی از مو ره، هیچ معلوم نشد. بس خدا تمام ره خوشیای شی ره زیاد کنه، تمام ره خدا دمزی روز دمزی خوشی برسنه. باز امینجی علی جان ما برای می یک دانه چیزا گرفته بود، لاکټ گرفته بود، مالا سیټ دیگه. تشکر مونم ازی، یک جهان تشکر دیگه. بازم ای چیزا دوستا گفته شی سیری پوری نیه، دل بگی دیگه. بس آدم ضرور نیه که آدم اصلی بگیره، مطلب یک دانه گل بیره همسر خوش کنه، گفته شی خاتون خوش کنه، یک دانه سینټ بگیره، یک دانه چپلی، هر چیز مطلب وس خانه خدا وس موگه. بس ازی چیزا آدم دل آدم کلو خوش موشه. بس امیتر ما یک نشتم دیگه، بس ما دل مم نبود بگیری، بس ای رسم ره. بس اینا آماده بود دیگه، گفتم بیله میرم چیز کنی. بس ما یک دانه سینټ جلد جلدی رفتم بلده بابی ارسلان یک دانه سینټ گرفتم. از پیش که استه چیزم کدم برای شی، کالا می‌گرفتم، بوټا می‌گرفتم. ای دفعه نشته که از خاطر نونو مه هیچ نمیتنیستم. نونوم شکر شوخ شده، قراری نداره، جارم موگه مر بغل کن. از خاطر ازو ایتر جلدی جلدی ما ولاگ هم جور نمیتنم. ازو یک چیزا ره ویډیو ره بسیار مطلب د چیزا کوشش نم که جلدی بیدم، مطلب بازم نمشه، از خاطر که موگم نونو نمیله، کم چیزم استه. جارم موگه مر بغل کن، بگشتنین دمزو خوشه. بس امزو ما دیگه ره اینا خبر نکده بودم، بیچارگو موگه مو ره چره خبر نکدین. بس ما گفتم ما ازو والا نگرفتم دیگه. جاره می تمام ما یک جای استی، امی شی یک دنیا استه دیگه. بس ارسلان ایسل کنه تمام خو د اولادا د بال بازی موکد، مو اونا ره هیچ کوی هیچ نکدی. بس گفتی چیزای جارم تر برای شی د بال کیک بردی. بس امیالی پیلا میلا ره اینجی شوشته دیگه. بس امیالی ټایم چای شده، بس ما گفتم بیل چای کنم برای ازینا ببرم. بس اینجا مایلا نوربن ما که استه 4 مهینه شد بخیر دیگه. بس اینجی درو فوتو سیشن ازی استه، گفتم فوتوی ازی ره بگیری. اینی کالا هر دو بیرید. جارم تا نام شی گرفتم دیگه، لایق شی ندارن دیگه. اینیش هم ببرس، اینیش از ریزه بیری، ایش از کته بیری. ایش از بیری ریزه، ایش از بیری کته. جور باش بچه، جور باش. باز اینجی ما ای سامانا را نشان میدم شما را که اینا چی چی آوردن. بس خبر نبود دیگه. موگم بس یک نانه مگه خبر بودک. خدا بس اونام دیگه امزو الله دیگه موگه خدا خو تو بیگری نگری، امزو احتیاطاً برای ازما بیچاره، برای بابی ارسلان کالا مالا آورده بود، دست شی درد نکنه. ایرم آوی جان ما موگم بلده داماد خو آورده، بلده آتی ارسلان. تشکر مونم از پوره ازینا. ای روسری رم خوار جان ما آورده. امید مونم دوستا که از امروز نه برنامه ازما خوش شم بایه. خوش شم آمد پلیز لایک، شیر، سبسکرایب از یاد شم نره. حتما شیر کنین، قد دیگه دوستا هم شیر کنین تا که دیگه هم از ویدیوهای ازمو باخبر شنه. باز بخیر دوستا، د زودی د جلدی قد یک نو ویدیوی خو د خدمت شمو حاضر موشنم. تا دیگه ویدیو دوستا، خیال خو بیلین، دیداری بخیر. ما روزینا لیر بیدین اجازت. خداحافظ.